خب بیننده عزیز، حالا برمیگردیم به جریان بازی بین دسته‌های استقلال و سارو کمپانیا. فینال پنجم است و گفتیم که امروز حالی معین میشود و من بالاتر در مورد اون گفتم که افضلیت دسته استقلال در بازی امروز خیلی زیادتر است. واقعا هم میگونه است، اما بیاید حالا سر اول به هیئت دسته ها توجه کنیم که کیها امروز در هیئت اساسی دسته استقلال و سارو کمپانیا بازی میکنن. پنجگانه اولی دسته استقلال: فیروز بیکمرودوف دروازه‌بان رقم دوم است، شوکت حلیموف رقم 7، رقم 14 رستم حمیدوف، 88 رحمان علی شریفوف و رقم 10 کامران علیف. در ذخیره باشد باز 5 بازیگری دیگر هست، ما آنها رو بعداً به شما گفته میگذاریم. خب هیئت داوران برابری چنگیز مصطفایف از قرقیزستان، الدیار کلتیبکوف و هم از قرقیزستان این بازی رو داوری میکنند. بعداً ارکین مدیبویف، کامران خیرموزاده داوران از شهر دوشنبه هستند که به داوران قرقیز کمک خواهند کرد. اونها به صفت داور احتیاطی و همچنین سونیا سانچ در بازی امروز فعالیت میبرند. خب پنجگانه اولی دسته سارو کمپانیا: رقم 2 دروازه‌بان خوشبخت ایسویف در میدان، رقم 7 محمد رجبوف، 8 کاپیتان دسته محمد شریفوف، رقم 6 ادریس یوروف و 72 محمد گراوند. لیگنر ایرانی این دسته پیرو وحیدوف سرمربی دسته سارو کمپانیا، الکساندر جبیرات مربی گرجی سرمربی دسته استقلال شهر دوشنبه است. خب بیننده عزیز، افضلیت دسته استقلال در اون است که امروز 3 تن از بازیگران اساسی دسته سارو کمپانیا در بازی امروز اشتراک کرده نمیتوانند. کاپیتان دسته فیضلی سرداروف، همچنین حملگری جوان سمندر ریزوموف، هر دو هم بنابر سبب کارت‌های زرد در بازی گذشته امروز اشتراک کرده نمیتوانند و گذشته از این نیکروز علی محمدوف که در فینال سیوم کارت سرخ گرفته بود در بازی گذشته اشتراک نکرد و امروز هم در بازی اشتراک نمیکنه. 3 تلفات اساسی در دسته سارو کمپانیا به نظر میرسه. در استقلال باشد 1 نفر، این هم عبدالقیوم عمرов است که در بازی امروز اشتراک کردن نمیتواند و اون هم با سبب کارت سرخ داشته. این افضلیت اساسی دسته استقلال است. و افضلیت دومی دسته استقلال آن است که آنها در میدان خود بازی دارند. برای همین شانسی نزدیک شدن به چمپیونی رو برای دسته استقلال خیلی و خیلی زیادتر میکنند. برای همین هم فکر میکنم امروز اونها به نهایت امکانیت خوب دارند. خب در کرسی احتیاطی دسته استقلال نصرتشاه اسماعیلوف است، ارسلانبек турсунов، نیکروس ایدیف، میرسعید کمالов و سمرالدین شمسов قرار دارند. در کرسی احتیاطی دسته سارو کمپانیا: فیروز بوزمحمدов دروازه‌بان احتیاطی، بختیار سالیف، محسن محمدزاده، دلشاد سلامов و نسیم شریفов. عموما ذخیره هر دو دسته برابر هستند، اما من گفتم نبودن چند بازیگر اساسی دسته استقلال حتما نبودن بازیگران سارو کمپانیا میبینیم که در بازی امروز با آنها چه تاثیر میرساند، ولی دارند بازیگران خوب دسته سارو کمپانیا که میتوانند این بازیگران رو عوض کنند. حالا از مرکز میدان است بازیگران تیم سارو کمپانیا بازی رو شروع میکنند. یکی از بازی‌های جالب و بسیار هم حل کننده و تاریخی برای هر دو دسته و در پیش است و یادآور میشیم که قسم اول عبارت از 20 دقیقه تازه و قسم دوم هم عبارت از 20 دقیقه تازه. این میتواند باز ادامه کند بیننده عزیز که من بالاتر در مورد اون به شما گفته گذاشتم. خب حالا صدای اشتراکی داور است. آغاز رقابت دسته ها درک میدهد. ما و شما اکنون شاهد یک بازی خوب میشویم. بازیگران سارو کمپانیا بازی رو شروع کردند و البته که نظر به اون مجمع ورزشی کمیته اندازه که در محله 46 شهر دوشنبه است اینجا کمی خردتر است. برای همین شاید مخلصان زیاد امروز با این تالار آمده نتوانستند و همچنین تصمیم بود یا خود امکانیت بود که در اصل بازی رو در قصر ورزش‌های عمومی برگزار کنند، ولی فکر می‌کنم اونجا شاید همون میدان آماده نیست برای قبول این بازی فینالی، به این خاطر این تصمیم گرفته نشد. و حالا ما می‌بینیم که این دسته‌ها استقلال و سارو کمپانیا چگونه بازی رو به نمایش می‌گذارند. در دو بازی که در همین میدان فینال یکم و دوم بود، در بازی اول سارو کمپانیا با حساب 1-0 غلبه کرد و در بازی دوم باشد دسته استقلال از روی ضربه‌های پنالتی پیروزی به دست آورد. حالا ادامه حمله دسته استقلال رو می‌بینیم. فرصت بسیار خوب برای اونها، ضربه کامران علیف، اما صد می‌گذارند بازیگران تیم سارو
و امکانیت نمیدهند به بازیگری رقم 10 دسته استقلال. بدون کامران علیف در بازی گذشته استقلال سورو را با حساب 4-0 شکست داد. کامران علیف هم بنا بر سبب کارت زرد گرفته‌اش در بازی فینالی سیوم در بازی چهارم اشتراک کرده نتوانست. حالا او با میدان آمده است و می‌بینیم که چگونه بازی می‌کند. رستم حمیدوف با توپ پاس به فیروز بکمرودوف. اکنون فیروز هم یک پرتاب خیلی بلند انجام می‌دهد جانب دروازه و بازیگران استقلال در موقع خود حالا دفاع می‌کنند. بکمرودوف باز هم یک ارسال توپ انجام می‌دهد. بسیار پرتاب‌های دقیق دارد فیروز بکمرودوف و این دفعه هم همین پرتاب پای از جانب او با شوکت حلیموف خیلی دقیق رفت. هم با دست هم با پای فیروز بکمرودوف واقعا هم ناتکرار است. بسیار هنرنمایی خوب دارد و یکی از جهت‌های هنرنمایی خوب فیروز بکمرودوف باز در آن است که او مثل بازیگر پنجم در میدان میتواند بازی کند. این گونه البته تجربه رو کمترین دروازه‌بان‌ها دارند. رستم حمیدوف بهترین شانس و اولین فرصت برای شاگردان الکساندر جبیرادزه، اما ضربه حمیدوف رو نسیم شریپوف برطرف میکند و اینجا پس خودی نسیم شریپوف بود که بازیگران استقلال حمله خود را آغاز کردند. حالا یک حمله دیگر اینجا رحمان علی شریپوف بعد از پرتوبی که از کنج میدان اجرا شد خواست ضربه بزند. خب در مورد خوشبختی سیف بیننده عزیز باید در الوهیدگی گفتگو کنیم. این 4 فینالی گذشته که سپری گردید نشان داد که دروازه‌بان دسته سورو کمپانیا حالا در حالت خوب است و سورو کمپانیا به یگان دروازه‌بان خارج یا دروازه‌بان با مهارت هم نیاز ندارد. خوشبختی سیف نشان داد که اون میتواند حتی نامزد برای شامل شدن به تیم منتخب تاجیکستان باشد که در پیش تیم ملی فوتبال ما رو بازی‌های خیلی مهم و حساس انتظار هستند و فکر میکنم بعد از فیروز بکمرودوف واقعا هم همین حالا ما از خوشبخت ایسایف ارزنده دعوت به تیم ملی فوتبال تاجیکستان است. اصلا در بودن دروازه‌بان ایرانی دسته سورو کمپانیا او همیشه در کرسی اتوکی قرار داشت ولی حالا در هیئت اساسی بازی دارد و بسیار خوب و براحت هم خود رو و نمایش گذاشته ایستاده است. خب یک ضربه بود از جانب ادریس یوروف بیننده عزیز، بازیگری که در فینال گذشته اشتراک نکرد بنا بر سبب البته کارت زرد گرفته‌اش و حالا باشد کمک میکند به هیئت دسته سورو کمپانیا در بازی حساس فینال پنجم. حالا شاید تغییرات در استقلال شود ولی اونجا دو بازیگری دسته سورو کمپانیا هم آماده بودند برای با میدان برآمدن و اکنون یونس پیرا واحدی شاید بیشتر چهارگانه رو عوض نکنند. اکنون او مجبور است که یک بازیگران رو در میدان عوض نماید. حالا در هیئت دسته سورو تغییرات شده است. ببینید کاپیتان الکای بیرون از میدان است. محمد شریف نسیم شریف هم ترک میدان کرد. محسن محمدزاده ادریس یوروف در میدان، محمد رجبوف و محمد گیرانفر. بکمرودوف حالا با مرکز میدان میاد، یک ضربه سختی او و رجبوف هم ترک میدان میکند. با جایش اینجا محمد شریف در میدان نبود، در چهارگانه اول قرار نداشت بیننده عزیز. اکنون کاپیتانی دسته سورو کمپانیا وارد میدان میشود و میبینیم که چگونه بازی میکنه. ادامه حمله دسته استقلال ولی باز هم دفاع میکنن بازیگران تیم سورو کمپانیا. نه، محمد شریف در هیئت اساسی بوده است. اینجا با درخواستی پیشنهاد شده دسته متوجه شدیم که در پنجگانه اول نامنویس شده است. همین هم حالا با میدان آمد دوباره کاپیتانی دسته سورو کمپانیا. محسن محمدزاده با اون که فیضعلی سردار و سمندر، رضا مفلحی و علی محمدوف نیستند توجه محض به همین بازیگر ایرانی دسته سورو کمپانیا است. حالا محمد شریف و فیروز بکمرودوف خیلی خوب دروازه استقلال رو از گل می نگاه می‌دارد و بهترین شانس برای کاپیتانی دسته سورو کمپانیا محمد شریپوف. ببینید محسن محمدزاده تمام شرایط رو برای زدن گل فراهم آورد اما ضربه کاپیتانی سورو کمپانیا از سوی دروازه‌بان دسته استقلال برگردانیده شد. بهترین فرصت گلزنی را حالا از دست دادن بازیگران سورو. ضربه کنجی برای تیم سورو، یک ضربه سخت و ادریس یوروف بود بیننده عزیز که خیلی عالی ضربه خود را انجام داد و دو از پهلوی دروازه فیروز بکمرودوف از میدان بیرون شد.
تو باز هم بازیگران تیم سورو کمپانیا دومای حمله رو میبینیم. رقابت برای به دست آوردن توپ جریان دارد و دوباره اشاره میکنند که خطا اینجا صورت گرفته است. کامران علیف و محمد شریف حالا نفهمی دارند در همین لحظه. خود برانگی از جانب بازیگران تیم سورو بوده است. بکمورودوف ولی ضربش بلندتر از دروازه دسته سورو از میدان بیرون شد. بیننده است توضیح‌های با اشتراک دسته‌های استقلال سورو نشان می‌دهند که حتی اون نفرانی که از نزد اوینای نیلگونی بازی رو تماشا می‌کنند از این رقابت حلاوت هم می‌برند، چون که واقعا در یک سطح بلند بازی بیان این دسته برگزار می‌شود. خیلی فرصت‌های زیادی گلزنی، امکانات‌های خیلی زیاد بازیگران هر دو تیم به میان می‌آورند، اما گل‌های کمتر رو هم دیدیم تا اون که استقلال 4 گل زد و این سلسله گل‌های کمتر رو پشت سر کرد. رستم حمیدوف با اشتباه بازیگران سورو و ضربه او زده می‌شود که در این لحظه بختیار سالیف بازیگر رقم 13 که چند لحظه پیش به میدان اومد این وضعیت رو برطرف می‌کند. حمیدوف همون نفری است که بسیار امکانات‌های خوبی گلزنی و میان آورده است و اینجا نکروز ایدیف ضربه می‌زند، تو با یک دستش به بازیگر دسته سورو از میدان بیرون می‌شود. بازیگران دسته سورو هم همه چیز رو فراموش کنند، فکر نکنند که بهترین بازیگران با اونها نیستند. اونها باید با فکر بازی بهتری خود باشند. اگر این طور باشد اونها میتوانند یک بازی ارزنده نشان دهند و حتی امکان پیروزی به دست آوردن را در مقابل استقلال هم دارند. اصلا ببینید بعضی لیدران یا بعضی بازیگرانی که پیشتاز هستند در تیم اونها از دیگران فرق کننده هستند، اگر اونها نباشند بعضی دسته‌ها بازی خوب نشان میدهند. البته من سورو رو در نظر ندارم، ولی این چیز نشان میدهد که در نبودن فیضلی و سمندر نظاموف چگونه بازی رو شاگردان پیرو واحدوف و نمایش میگذارند. تنها همین بازی نشان خواهد داد. چند سال اخیر تماشاگران عزیز همیشه دسته سورو کمپانیا عنوان چمپیونی رو به دست می‌آورد، ولی اونها چمپیونی فعلی مملکت هستند. در دسته استقلال هم تغییرات شده است و ارسلانبек турсунов бозигари ё легионери қирғиз این دسته به میدان آمده است. نیکروز ایدیف رحمانعلی شریفов فیروز بکمورودوف ضربه رو برمیگرداند بازیگری دسته سورو و ضربه جانبی دروازه بکمورودوف بود، ولی خود بکمورودوف زود توانست دریافت کند. ادامه حمله دسته استقلال ولی نیکروز از پای میرفت. اکنون با رقابت دسته های استقلال و سورو کمپانیا موسم امسال فوتزال هم به پایان میرسد. تماشاگران عزیز یادآور میشم که چند ماه من موسم فوتزال در ما صورت میگیرد و بعدا مسابقه های عنعنوی در محیط کبری هم شروع می شود، از جمله مسابقه های با فوتبال خود بین دسته های گلوبال. ادامه حمله دسته سورو و محسن محمدزاده بهترین شانس گلزنی داشت لیگیونر دسته سورو کمپانیا، اما ضربه به کنج دروازه استقلال روان کرده او رو دروازه‌بان فیروز بکمورودوف با یک مهارت والا برمیگرداند. محسن محمدزاده و ضربه با سر با اشتراک کاپیتان دسته سورو انجام شد، اما به نتیجه. محمد شریفов بختیار سالیف ادامه حمله دسته سورو و دلشاد سلامов بود، اما به نتیجه. اگر ما با حیات دسته استقلال و سورو توجه کنیم بیننده عزیز، اکثرین بازیگران عضو تیم منتخب فوتبال کشور هستند. سرکرده از دروازه‌بان فیروز بکمورودوف، خوب بعداً شوکت حلیموف که گوه دعوت میشه و وقتی دعوت نشده است، از فیضلی سرداروف
Nekruz Ali Mahmadov که هر دوم در بازی امروز اشتراک ندارند. خب محمد شریپов، دلشاد سلامов و وقتی آخر ما می‌بینیم که ادریس یورov دعوت می‌شود، بختیار سولیف او هم دعوت شده ایستاده است و بعد هم بازیگران جوان هم محمد رجبov و با چند نفر دیگر. ادامه حمله دسته سورو ولی بختیار سولیف بهترین شانس را از دست داد. همین حالا بسیار امکانیت خوب بود برای دسته سورو کمپانیا. شوکت حلیمov، پس خطای او ادریس یورov، دلشاد سلامов. امکانیت ادامه دادن حمله هست. سولیف ادریس یورov، ضربه از مسافه دور و ضربه محمد شریپov بود که فیروز بیکمرودov توپ را داشته گرفت. بعد از 4 ماه بیننده عزیز، دسته منتخب فوتبال تاجیکستان در مسابقه قهرمانی آسیا 2024 اوید و فوتزال که در شویگری تایلند برگزار می شود اشتراک خواهد کرد. مسابقه از 17 تا 28 اپریل صورت خواهد گرفت و کیها هم با تیم منتخب دعوت می شوند معلوم نیست. در مسابقه جام آسیا که سال گذشته در کویت برگزار شده بود، اون یک امکانیت خوب برای بازیگران سورو بود. جا فیروز بیکمرودov از دروازه بیرون آمد اما بی نتیجه. و در مسابقه قهرمانی آسیا که گفتیم در کویت برگزار شده بود، ادامه حمله استقلال و خوشوقتی سیف هم حالا با صحنه اساسی برمیگردد. از تیم سورو کمپانیا بختیار سولیف، دلشاد سلامов، نیکروز علی محمدov، فیضعلی سردارov، محمد شریپov، ادریس یورov دعوت شده بودند. از استقلال فیروز بیکمرودov، فیروز بازمحمدov اون وقت در استقلال بود، حالا در سورو است. و بعدا از دسته که برهم خورد تیم سپر هم امید خوزیف و اقبال واسیزاده دعوت شده بودند. حالا امکانیت برای دسته استقلال ولی بی نتیجه. حالا امید خوزیف البته در هیئت دسته امانت بانک دوشنبه بازی میکند و اقبال واسیزاده طبق خبرهای آخرین در آمریکا در یکی از دسته‌های فوتبال این کشور بازی کرده ایستاده است. و اونجا حتی رستم حمیدوف هم دعوت شده بود که حالا دعوت نشده ایستاده است. و فیضعلی سردارov رو می‌بینیم بیننده عزیز که از منبر ورزشگاه این بازی رو تماشا دارد و بسیار افسوس هم می‌خورد اگر خطا نکنه. و صابرجان گولیاکوف سال گذشته در جام آسیا دعوت شده بود. شوکت حلیمov هر دو وقتی که دعوت نشده ایستادند. اما در جام کاف که در دوشنبه شد این بازیگران دعوت نگردیدند. حالا اوت به فایده بازیگران استقلال. نصرتشاه اسماعیلوف را در میدان می‌بینیم که وای افعال می‌آید و فرصت برای دسته استقلال، اما خوشوقتی سیف خیلی عالی هنردمایی می‌کند. واقعا هم هنردمایی خوشوقتی سیف بسیار عالی بود در همین حمله که دسته استقلال داشت. بسیار حمله خوب داشت تیم استقلال و نصرتشاه اسماعیلوف در نقش اساسی بود. فشار بازیگران دسته سورو رو می‌بینیم. بازیگران استقلال هم احساس کرده ایستادن که آنها فشار می‌آورند بر تیم فیروز بیکمرودov، ولی با سر ادریس یورov توپ را بیرون می‌کنند. خب حتی ببینید کودکان و نورسان، دخترکان با تماشای این بازی آمدند و البته شماره زیادی جوانان رو در این میدان دیدن ممکن است. خیلی زیاد هستند مخلصانی که در این تالار قرار دارند در داخل این شهری شدند. البته گنجایش این تالار نظر به اون تالارهای دیگری که ما گفتیم خیلی و خیلی کمتر هم هست. سلامov و دلشاد سلامov بسیار عالی بازی میکنند، اما از او دیده پیش دستی کرد رستم حمیدوف و این وضعیت رو برطرف کرد. ادامه حمله دسته استقلال و باز هم به نتیجه.
خیلی هم سخت و توپ بیرون گردید از بالای دروازه. Artobi Bekmurodov. محمد زودم بسیار خوب توپ رو اداره میکند. محمد رجابوف، محمد گراندوند، ادریسیوروف و اشتباه بازیگران دسته سورو. فرصت برای استقلال. ضربه اما دو دفعه بازیگران سورو موفق میشوند. ببینید چگونه این وضعیت رو برطرف میکنن بازیگران سورو و نقشی دروازه‌بان هم فکر میکنم هست. شوکت علیموف پس بسیار خوب بود ولی ضربه نصرشو اسماعیلوف با بازیگران دسته سورو برخورد. باز یک فرصتی 100% گلزنی بازیگران استقلال از دست دادند و اینجا فیروز بکمرودوف هم حالا ضربه ادریسیوروف رو برطرف میکند. خیلی بازی سطحی بلندی دسته های سورو و استقلال رو دیده ایستادیم. شاید نظر به اون مسابقه‌ای که در اروپا و جهان من مسابقه قهرمانی اروپا و جهان رو تماشا میکنیم شاید از روی تکنیک اندک فرق کننده هم هست اما انگیزه توجه خیلی زیاد. خواندار ریزوموف و نکروز علی محمدوف بیننده عزیز که در بازی موزه اشتراک ندارند آنها باعث تماشابین فکر میکنم دسته سورو کمپانی رو در دیدار موزه دستگیری کرده ایستادند. حالا دعوا میکند محسن محمد زودن بازیگر دسته ایرانی دسته سورو با دوباره بازی. جا محسن از دوبار هم عذر میپرسد از علی سردوروف. خب بیت میبینیم با ضربه کنجی باشه که بازیگران استقلال ولی دیر بود. کارگردان هم کمی دیر کرد برای زودتر با ما نشون دادن این لحظه. یوروف اشتباه میکنه حالا بازیگری دسته سورو و گل. حساب 1-0 در دقیقه دهمی رقابت. ارسلانبek تورسونوف چگونه او از میان بازیگران دسته سورو توپ رو باید در این دروازه روان کرد. حساب 1-0 تیم استقلال پیشرفت میشود. اشتباه محسن محمدزاده خیلی اشتباه دقیق از جانبی بسیار عمل کردی عجیب با اشتراک بازیگر خیزی دسته استقلال. ببینید با پشت پای و تو با کاپیتان سورو رسیده وردی توری دروازه شد. 1-0. محمد شریفوف اکنون جواب دسته سورو رو میبینیم که چگونه خواهد بود در دیدار موزه. ادامه حمله بازیگران دسته سورو ولی به نتیجه توپ از میدان بیرون میشود. خب حالا اکنون جریان بازی رو میبینیم. بکمرودوف پرتابی دقیقی او با نکروز دیف اما نکروز خوبتر توپ رو اداره کردن نتوانست. یوروف از فشار برآمدن بازیگران سورو. محمد گراندوند خوشوقتی سویف باز هم فشار بازیگران دسته استقلال خیلی زیاد است و همینطور اوت. توپ از میدان بیرون میشود. کارت زرد بر رحمان علی شریفوف.
нишон дода мешавад барои нагузоштани он ки тӯб ба бозӣ дароварда шавад аз ҷониби бозингари дастаи соро. даҳ дақиқаи бозӣ сипарӣ шуд бинандаи азиз. муҳаммад герандванд зуд тӯбро дошта мегирад. парту ба канори рост. зарбаи гунҷӣ ба фоидаи бозигарони дастаи соро компания. идомаи ҳамлаи бозингарони тими соро буд, вале тӯбро аз даст доданд онҳо. Шавкат Ҳалимов пас ба ӯ, Насратшоҳ Исмоилов, Ҳалимов, Мусин Муҳаммадзода ё Муҳаммад Шарипов. Муҳаммад Шарипов инҷо садди роҳи ҳамлаи дастаи Истиқлол шуд. идомаи ҳамлаи дастаи Истиқлол. як зарбаи дигар, фурсат барои бозингарони Истиқлол ва зарбаи Шавкат Алимов хато меравад. Айдар Воҳидов ҳоло оҳистагӣ бозингаронро иваз мекунад. зуд имкон дорад ки ҳатто тайм-аут гирад дар ҷараёни бозии имрӯза барои беҳтар кардани бозии тими соро компания. хуб, Муҳаммад Шарипов ҳамлаи дастаи Сорон ва як фурсати бисёр хуб барои дастаи Соро, аммо бенатиҷа. Насратшоҳ Исмоилов ҳоло ҳамла идома мекунад, аммо тӯб аз майдон берун шуда. инҷо бисёр дақиқ товар лаҳзаи тӯб аз майдон берун шуданро мушоҳида кард. Шарипов инҷо Идрис Ёров, Муҳаммад Раҷаб, Мусин Муҳаммадзода ва Муҳаммад Герандванд иваз шуданд. инҷо онҳо бозигарони эҳтиётӣ ба майдон омаданд. Насим Шарипов, Бахтиёр Солиев, Саломов дар фишори бозингари дастаи Истиқлол. Насратшоҳ Исмоилов ва зарбаи кунҷӣ ба фоидаи дастаи Истиқлол аст. ин ҳоло як фишори хеле зиёд анҷом дод Насратшоҳ Исмоилов. ин боис шуд ки зарбаи кунҷӣ дода шавад ба бозингарони Истиқлол. зарбаи Насратшоҳ ва хато. хеле ҳам баланд тӯб аст майдон берун мешавад. Муҳаммад Шарипов, Солиев,
партовиу ба Муҳаммад Шарипов, аммо хато буд. Дертар расид капитани дастаи Соро ба туп. дар ҳайати дастаи Истиқлол ҳам зуд бозингарон иваз шуда истоданд. Комрон Алиев пас ба канори чап, идомаи ҳамлаи дастаи Истиқлол ва Хушвақт Исоев бисёр бо маҳорати баланд зарбаи Рустам Ҳамидовро бармегардонад ва ҳоло тӯбравои Комрон Алиев бисёр хуб буд аз Насим Шарипов ва аут. дар як чашмзад бозингарон зуд ба ҳамла мепардозанд. Бекмуродов, Рустам Ҳамидов ба қариб буд то ба хатогии калонроти ҳам бозингарони Истиқлол. ҳар хатое ки дар ҷаримагоҳ мешавад, хоб бо иштироки Истиқлол, хоб бо иштироки дастаи Соро, бозингарон аз ин чиз хубтар истифода бурда метавонад. Хушвақт Исоев, тӯбравои бозингарони дастаи Истиқлол. Ҳамидов, Арсланбек Турсунов, Шавкат Ҳалимов. Шавкат Ҳалимов ҳоло пасиу имконият барои дастаи Истиқлол аст ва тӯбро аз майдон зада берун мекунад Муҳаммад Шарифов. дақиқаи 15 наздик шуда истодааст бинандаи азиз. ҳисоб 1-0 ба фоидаи дастаи Истиқлол. Фирӯз Бекмуродов, Шавкат Ҳалимов, ва боз ҳам аут ба нафи бозингарони Истиқлол. зарбаи Бекмуродов ва ин зарба хато аст. идомаи ҳамлаи дастаи Соро, зарбаи Бахтиёр Солиев аз масофаи дур ва ин метавонист хафтнок бошад барои Бекмуродов. Александр Чабиратсе бинандаи азиз. Сам бисёре мегӯянд ки Забиратсе аст, бисёре мегӯянд Ҷабиратсе аст. гузашта ӯ дар тими минтақаи Гурҷистон ҳам бозӣ кардааст ва дар тими миллӣ ҳам бозӣ кард ва ҳоло бисёр як фурсати хуб барои Соро. гол. ҳисоб 1-1 дақиқаи 15 ва Бахтиёр Солиев муваффақ мешавад ки дар дақиқаи 15 рақобат дарвозаи дастаи Истиқлолро рахна кунад. бинандаи азиз, ҳисоб 1-1. бор дигар ба ҳолати такрор мутаваҷҷеҳ мешавем. комбинатсия аз аут шурӯъ шуд. туп ба Рустам Ҳамидов расид ва баъдан Бахтиёр Солиев ки дар назди дарвоза қарор дошт, тӯбро ба даруни дарвоза равон кард ва ҳисобро баробар намуд. бубинед, Муҳсин Муҳаммадзода зарбаи сахтҷониби дарвозаи Истиқлол равон кард. акнун тайм-аут мегирад Александр Ҷабиратсе. بعد از تایم‌اوت ҳоло бозингарони ҳар даста чӣ гуна ҳунарҳамоӣ мекунанд. боз 5 дақиқаи дигар инро нишон медиҳад ва ҳамин ҳоло ҳусейн Шокиев ёрдамчи сармураббии дастаи Истиқлол эътироз дорад ба доварон. Хортиза ва легионери эронии дастаи Соро нишон дода мешавад. Кортои сарнав хеле зиёд шуда дидори имрӯза.
бекмуродов. думаи ҳамлаи дастаи истиқлол фурсат ҳаст. дар хати ҳимоя бозигарони соро ҳоло хеле арзанда ҳунардамоӣ мекунад. бекмуродов бисёри зиёд ҳоло дастаи соро компанияро дастгирӣ доранд. иштибоҳ аз ҷониби насратшо исмоилов бидуни пас бозӣ кардани ӯ ҳоло боис мешавад ки фишор аз ҷониби бозигарони тими соро хеле ва хеле зиёд шавад. Насим Шарипов думаи ҳамлаи дастаи соро Муҳаммад Раҷабов Муҳсин Муҳаммадзода, вале паси ӯ хеле баланд буд, тӯб аз майдон берун шуд. Фирӯз Бекмуродов бинандаи азиз, Идиев думаи ҳамлаи дастаи соро бекмуродов партоби хеле баланд, вале хушвақти соҳиб тӯбро дошта мегирад ва зуд партоби ӯ ба Муҳаммад Герандванд, аммо легионери эрони дастаи соро тӯбро идора карда натавонист. партоби хушвақти соҳиб бисёр дақиқ буд ба ин бозингар. Александр Забирадзе хеле зиёд дастур дода истодааст. Александр Забирадзе бинандаи азиз ҳанӯз моҳи январи соли 2020 сармураббии тими миллии Тоҷикистон таъин карда шуда буд, вале баъд аз чанд муддат аз мақомаш рафт онҷо. баъд аз як сол пандемия буд, ҳоло бисёр як фурсати хуб барои Идрисиёров. аксу ҳамлаи Истиқлолро мебинем, ту ба дасти Муҳсин Муҳаммадзода мерасад ва як давраи пандемия буд ки баъдан ӯ аз мақомаш рафт. мутахассиси мазкур 47 сол дорад. идомаи ҳамла бо иштироки бозигарони тими Истиқлол. Шавкат Ҳалимов зарбаи сахти ӯ ва хушвақти соҳиб бармегардонад ва боз ҳам зарбаи ӯ маротибаи дуюм дафъа ту ба пои бозигарони дастаи соро бархӯрд. аксу ҳамлаи дастаи сороро мебинем ва ин ҷо довар ишора мекунад ки ҳеҷ чиз нест. Шавкат Ҳалимов ва хушвақти соҳиб воқеан амолии ҳунардамоӣ мекунад. дарвозабони дастаи соро компания бинандаи азиз хеле олӣ бозӣ мекунад. инҷо ба ҳамин ҳолат довар таваҷҷӯҳ накард ки Равоналӣ Шарипов муқобили Муҳаммад Герандванд буд, вале даъво мекунанд аз ситоди мураббиёни дастаи соро компания. инҷо мураббиён не, маъмури даста ҳоло даъво мекунад. дуюд мебинем, бале аз дасташ кашидааст Равоналӣ Шарипов аз дасти бозигари дастаи соро.
نوفهمی از جانب مامور دسته سورو کمپانیا مربیان اینجا آرام هستند، اما چرا نفران دیگر حالا با خشم و غضب میآیند؟ و میبینیم دوبار با چی خلاصه میآید واسه با این حالت. بیاد متوجه میشه به همین لحظه که بحث رو حالا زیاد کرد، ماست بحث هم سری همین حالتی که با اشتراک دفاعی دسته استقلال و بازیگر تیم سورو بود. خب حالا بازی ادامه میکنند یا حالا هم بحث و مناظره دوام دارد؟ بازی ادامه میکنند. بیننده عزیز و ضربه زده شده از جانب رستم حمیدов دروازه‌بان سورو رو در حالت نوگوار آورد و مهارت خوشوقت ایسوف باعث بر آن شد که این حمله برباد داده شود. بسیار خوب بازی کرد خوشوقت ایسوف در همین ضربه رستم حمیدов. خیلی خوب هنر نمود کرد. احسن باید گفت با دروازه‌بان دسته سورو شاید از او باور نداشتن، تنها در خود تیم، حتی بعضی از شاید کارشناسان فوتبال و نفران دیگر. خب رامون شریکوف حالا ضربه کنجی رو اجرا میکند، پرتابی او و کامران علیف نتوانست به توپ رسد. میبینیم فایده سورو بود با کامران علیف، رحمان شریفوف. اینجا نفهمیم یعنی دو بازیگری هر دو تیم. بیاد ببینیم چگونه حالت بود رقابت برای با دست آوردن توپ از پیراهن کامران علیف داشت. این عملکردی بود بازیگری دسته سورو بسیار نادرست هم هست. خب توپ در اختیار بازیگران تیم استقلال. فیروزبek مرادov پرتابی با کنار میدان، توپ رو رستم حمیدov اداره کرده نتوانست. ادامه حمله دسته سورو، ضربه از مسافه دور و بک مرادov باز هم توپ رو داشته میگیرد. اکنون حمله دسته استقلال رو ببینیم. کامران علیف بازی ادامه دارد، هیچ چیز نیست. من فکر میکنم اونجا تنها رقابتی بازیگران بود، دیگر چیزی وجود نداشت. رستم حمیدov، شوکت علیمov. قسمی اولی بازی جریان دارد بیننده عزیز. رحمان علی شریفوف پس بسیار خوبی او. رستم حمیدov یک پس دیگر اینجا با کنار و حالا اوت. جوگوس هم نفهمی بازیگران و میاد این فینال است بیننده عزیز، به این چیز نمی شود. بازیگران هم باید اصابات خود را نگاه دارن. برخورد ایدریسیوروف و رحمان علی شریف رو هم کارگردان برای ما شما نشان میدهد چندان چیز جدی نبود. بکورادوف خیلی ماهرانه توپ رو داشته میگیرد، پس به رستم حمیدov، ولی رستم حمیدov که حرکت داشت توپ رو نگاه داشته نتوانست.
ادامه حمله با اشتراک بازیگران تیم استقلال و اینجا رحمان علی شریپов در مقابل بازیگری دسته سورو کامپانیا داخل بازی میکنه. ثانیه های با شمار تا پایان قسم اولی بازی باقی مانده است. حساب 1-1 با ضربه جرموی به فوری بازیگران سورو کامپانیا. ضربه محسن محمدزاده و ضربه رو فیروزبک مرادov برگردونده تمام است. بیاید ببینیم. بسیار خفناک بود برای فیروزبک مرادov و با سر ضربه میزند محمد شریپov، اما خطا رفت. ضربه کاپیتان دسته سورو. وقت خیلی کم باقی مانده است. تنها 13 ثانیه. پرتابی خیلی بلند. نصرالله اسماعیلوف به توپ رسیدن نتوانست و خوشبختی صرف در جای خود ماهرانه توپ را داشته میگیرد. محسن محمدزاده و شاید بازیگران هر دسته میخواهند که قسم اول به انجام رسد. ولی اینجا بسیار یک دیگر فهمی خوبی بازیگران هر دو دستند و بیننده از قسم اولی رقابت به انجام میرسد. 1-1 و در دقیقه دهم ارسلانبek ترسونов از استقلال حساب را باز کرد. در دقیقه 15 بختیار سالیف حساب را 1-1 نمود. اکنون ما و شما را قسم دوم در پیش است و بعد از چند لحظه حتما به قسم دوم برمیگردیم.
соро компания бозии панҷуми финалӣ аст ки ҳамин ҳоло дар кӯхи олимпии шаҳри душанбе ҷараён дорад. ҳисоби бозӣ баъд аз нимаи аввал 1-1 аст. ёдовар мешавем ки дар дақиқаи доҳуми рақобат Арсланбек Турсунов аз тими Истиқлол ҳисобро боз кард ва баъдан дар дақиқаи 15-ум Бахтиёр Солиев ҳисобро баробар намуд. ва акнун қисми дуюм шурӯъ шуд. ҳоло биёед ба ҳайати дастаҳо онҳое ки дар дақиқаи аввал ба майдон омадан таваҷҷӯҳ мекунем. ҳамлаи дастаи Истиқлолро мебинем ва хушвақти Соев бениҳоят хуб бозӣ кард. ё зарбаи Шавкат Ҳалимов ба паҳлӯи дарвоза расид. бисёр имконияти хуб буд барои дастаи Истиқлол. Шавкат Ҳалимов зарбаи ӯ аз паҳлӯи дарвоза берун шудааст, яъне хушвақти Соев ба тӯб нарасидааст. хуб, ҳайати дастаи Истиқлол панҷгонаи аввали ин даста дар қисми дуюм чунин аст. дарвозабон Фирӯз Бекмуродов, дар майдон Шавкат Ҳалимов, Комрон Алиев, хуб Раҳмоналӣ Шарипов агар хато накунам, ва баъдан боз як бозингари дигар Рустам Ҳамидов қарор доранд. инҳо панҷгонаи аввали дастаи Истиқлол. дар ҳайати дастаи Сором назар ба нимаи аввал панҷгонаи дигар аст. хуб хушвақти Соев, Идрис Ёров, Дилшод Саломов, Муҳаммад Раҷабов ва Муҳсин Муҳаммадзода. зарбаи Дилшод Саломов, вале тӯб болотар аз дарвоза Муҳаммад Геранванд аст. тӯб болотар аз дарвоза аз майдон берун мешавад. Бекмуродов, Комрон Алиев, Раҳмоналӣ Шарипов. идомаи ҳамлаи дастаи Истиқлол онҳоро лозим аст аз хати ҳимоя бароянд ва ҳамин тавр ҳам мешавад, аммо ба паси анҷом додаи Комрон Алиев Рустам Ҳамидов расида наметавонад ва ин ҳолат сарфи назар шуд. акнун ҳамлаи дастаи Соро шурӯъ мешавад. аз канори майдон Идрис Ёров, Муҳаммад Геранванд чун фурсатро аз даст медиҳад. муқобили Раҳмоналӣ Шарипов буд. ҳоло Дилшод Саломов маҷбур мешавад тӯбро ба дарвозабон расонад. партоби Исоев, вале Комрон Алиев тӯбро мегирад. пас ба канори майдон Рустам Ҳамидов ва тӯбро бозингарони Истиқлол ҳам аз даст медиҳанд. ҳоло идомаи ҳамлаи дастаи Сороро мебинем. Муҳаммад Геранванд ва фурсати бисёр муносиб барои дастаи Соро, аммо инҷо бархурди ду бозингар дар назди ҷаймиягоҳи дастаи Истиқлол иттифоқ меафтад. Раҳмоналӣ Шарипов ва Идрис Ёров. инҷо ин бозингарон ба моҳибаҳои намедонам шарқӣ гузаштанд ё чизи дигар. яке бо пой, дигаре бо даст зарба мезанад ба ҳамдигар. Самандар Ризомов, Некрус Алимаҳмадов бошанд. ҳарду аз пушти дарвоза бозиро тамошо доранд. чаро ин доварон ин лаҳзаро бо иштироки бозингари ҳарду тим надид? ҳоло дар ҳайати дастаи Соро бозингари ваз мешавад. Идрис Ёров тарки майдон мекунад ва Муҳсин Муҳаммадзода ба ҷои ӯ ба майдон омад. Бахтиёр Солиев ҳам ҳоло ворди майдон гашт. Раҳмоналӣ Шарипов иваз шуд. Арсланбек инҷо Арсланбек не, Рустам Ҳамидов ба майдон омад. Шавкат Ҳалимов, ва Муҳаммад Раҷабов. албатта бозингаре ки дар финалҳои гузашта кам истифода мешуда, ҳатто дар баъзе бозиҳо аз ҳайати панҷгонаи аввал ҳам ба майдон омад, аммо дар будани Файзалӣ Сардарову Самандар Ризомов ё Некрус Алимаҳмадов камтар ба майдон омад. вале акнун бозингарони ҷавони дастаи Соро бояд худро нишон диҳанд. сухан дар мавриди Муҳаммад Раҷабов меравад. сухан дар мавриди Насим Шарипов меравад. ҳоло ҳамлаи дастаи Соро компания, аммо бенатиҷа. ва инҷо
ببینید که در این لحظه چگونه حالت اتفاق افتاد. کامران علیف با بختیار سالیف با هم برخورد داشتند. اگر همین گونه فشار عصبانیتی بازیگران تو انجام ادامه کند، از احتمال دور نیست که داور کسی را از میدان خارج کند. در قسم اول خیلی زیاد بود این گونه برخورد بازیگران در میدان. فیروزبک مرادов ضربه او خوشوقت ایسایف این ضربه رو برمیگرداند و حتی فیروزبک مرادов هم ضربه های خیلی و خیلی سخت و سنگین خود رو به نمایش میگذارد. حالا خوشوقت ایسایف اشاره میکند که حالتش خوب است، اما زمانی که به زمین فرود آمد اندکی شاید خود رو خوب احساس نکرد. خب ضربه کنجی برای دسته استقلال. نصرتشاه اسماعیلов از مسافه دور ضربه به کاپیتان دسته سارو میرسد. محسن محمدزاده و اینجا محمد شریپов حالا با در زمین است. معلوم میشود که بعد از ضربه شوکت حلیمov اندکی سیب گرفته است. خب بیاد بازیگر میبینیم. بله همین حالت بود. پریود اشتباه کنم بازیگران دسته سوران. نصرتشاه اسماعیلov از کنار میدان در تنهایی نتوانست رقابت کردن و اوت با فایده دسته استقلال. بازم فیروزبک مرادов حالا همچون بازیگر پنجم در میدان راهنمایی میکند. ادامه حمله دسته استقلال. فرصت برای آنها و گل. چگونه گل زیبا و کامبیناسیای عالی و جشنگیری گل هم از جانب شوکت حلیمov مثل رونالدو است. حساب 2-1. بازیگران استقلال حالا پیش صف میشوند. و این بار دوم است که در بازی امروز آنها با حساب پیش صف میشوند. بازیگزاری بسیار خوب بود. اندکی بازیگران سورا فارغ بازی کردن. نسیم شریپov میتوانست خیلی بر وقت حمله دسته استقلال رو محو کند، اما دیر کرد و ضربه شوکت حلیمov هم راست وارد دروازه گردید و حساب بازی 2-1 شد. بازیگران سورا هم احساس میکنند که این آخرین بازی است، دیگر فینال وجود ندارد. برای همین تا لحظه آخرین تلاش خواهند کرد. نیکروز ایدیف اندکی آسیب گرفت. بازیگر رقم 12 دسته استقلال ولی میتواند بازی رو ادامه دهد. حالا باز هم مثل پیشینه بازیگزاری میکنند بازیگران دسته سوران، ولی این دفعه به نتیجه. بختیار سالیف، نسیم شریپov، محسن محمدزاده ادامه حمله دسته سورا. فرصت بسیار خوب و تو بیرون کرده می شود. خیلی امکانیت خوب بود برای بازیگران دسته سورا کامپانیا. اکنون فشاری آنها زیادتر می شود جانب دروازه دسته استقلال. محمد شریپov و کامران علیف حالا خطا میکنه در مرکز و ضربه به نفع دسته سورا کامپانیا. و ببینید چگونه امکانیت بود برای محمد شریپov. نصرتشاه اسماعیلov اندکی مانع شد، بعدا خود فیروزبک مرادov با پیش برآمد و حمله دسته سورا را برطرف کرد. محسن محمدزاده رقابت برای توپ جریان دارد. امکانیت برای سورا و فیروزبک مرادov هم ضربه رو برمیگرداند هم این وضعیت رو برطرف می‌سازد. ببینید برخورد با اشتراک بازیگران هر دو تیم
بعداً محمد شریفov ضربه زد و فیروز بکمرودov ضربه رو برگردونه. ادامه حمله دسته استقلال. حالا نصرت شاه اسماعیلov ضربه او و توپ با یک رسش به ادریس یوروف از میدان بیرون میگردد. البته با موندن الکساندر زبیره از بازی نصرت شاه اسماعیلov هم کلا دیگر شد، یعنی به سطح نو وار اومد. حالا ضربه کنجی رو میبینیم باز مرتبه دیگر. نیکوس ایدیف، کومرون علیف، فیروز بکمرودov. امکانیت ادامه دادن حمله هست برای بازیکنان تیم استقلال، ولی ارسلان بک تورسونов پاس رو دقیق‌تر انجام داده نتوانست. سولیف ادریس یوروف حالا رستم حمیدov یک مرتبه ضربه زد. نصرت شاه اسماعیلov ضربه جریمه‌ای با فایده دسته سورو. حالا الکساندر زبیرادзе ببینید چگونه بازیکن رو آروم میکنه. خود نیکوس ایدیف دو بار در مقابل بازیکن دسته سورو فشار آورد. و داور هر دو بازیکن رو به نزد خود دعوت میکنه. خب از اوت با بازی در آورده شد بکمرودov. پرتاب نچندان خوبی او، ولی الکی در جای خود است فیروز بکمرودov. الکی پسی نادرست هم انجام داد با هم دسته هایش. حالا تنها از آغاز قسم دوم 5 دقیقه سپری شده است بیننده عزیز. زیاده از 5 دقیقه وقت خیلی زیاد در پیش است. اما میدونید در فینال چهارم وقتی بازیکنان استقلال در قسم اول 2 گل زدند، بازیکنان دسته سورو تا لحظه آخرین جواب گفتن نتوانستند. بسیار هنرنمای عالی رستم حمیدov و بعد از اون که بازیکن پنجم رو بازیکنان سورو یعنی سرمربی دسته سورو استفاده کرد، اونچو نتیجه تغییر یافت. یعنی 2 گل دیگر بازیکنان استقلال زدن و حساب 4-0 شد. و همین طور نتیجه عمومی فینال 2-2 گردید. اکنون این فینالی حل کننده است. کدام دسته که غلبه کند چمپیون موسم امسال فوتبال کشور میشه. خواه استقلال خواه دسته سورو. رحمانعلی شریفov، ارسلانبek تورسونov و یک پای با او میتوانست حمله رو ادامه دهد و اینجا بسیار عمل کردی نادرست از جانب بازیکنان دسته سورو. چرا داور به آنها آگاهی نمیدهد؟ ادریس یوروف از بالای بازیکن دسته استقلال گذشت، پای او رو زیر کرده گذشت، ولی داور در نزدیکترین حالت قرار داشت. چرا به خلاصه انیق نمیاد؟ حالا میبینیم. ببینید دلشاد سلامов داشت انا همین حالت. این بسیار حالت غیر ورزشی است بیننده عزیز. برای هم داور باید به یک خلاصه انیق در مورد این
лаҳза корти зард нишон дода мешавад ба бозингари дастаи сорокомпания Идрис Ёров. Фирӯз Бекмуродов ҳам корти зард нишон дод ё на? Бале, шояд ба ӯ ҳам корти зард нишон дод. Дастаи сорокомпания имсол яъне дар соли ҷорӣ ҳамчунин суперҷоми мамлакатро ҳам ба даст овард ва бозии суперҷоми мамлакат бо иштироки Соро ва Истиқлол буд ки моҳи май баргузор шуд ва дастаи Соро бо ҳисоби 3-2 ғалаба кард. Инҷо аз тими Соро Дилшод Саломов, Муҳсин Муҳаммадзода, Муҳаммад Геронванд муаллифи голҳо шуданд. Аз Истиқлол Комрон Алиев, Насратчо Исмоилов муваффақ ба голзанӣ шуда буданд. бозии хуб ҳам доштанд ҳар ду тим дар бозии суперҷоми кишвар имсол яъне. як ҳамлаи бисёр хуб дошт дастаи Сором ва Муҳаммад Герованд имконияти 100% голзаниро истифода бурда натавонист ва зарбаи ӯро баргардонид Фирӯз Бекмуродов. идомаи ҳамла бо иштироки бозингарони тими Истиқлол ва инҷо ҳам хато сурат мегирад аз ҷониби бозингари дастаи Истиқлол. ва боз ҳам нофаҳмӣ инҷо миёни легионери дастаи Истиқлол ва дифоъгари тими Соро. Соро соли гузашта маҳз дар моҳи ноябр унвони чемпионии худро ба даст оварда буд ва дастаи мазкур баробари Пайравоидов маротибаи 4-ум дар таърихи худ соҳиби ҷоиза шуд ва ба бозингари дастаи Истиқлол коло корти зард нишон дода мешавад Арсланбек Турсунов. ва Соро чемпиони чоркартаи Тоҷикистон аст. бинандаи азиз, ва маҳз таърихи 19 ноябр чемпионии худро дастаи Соро дар ҳамин майдон ба даст оварда буд дар финали сеюми Суперлига дар муқобили дастаи Истиқлол бо ҳисоби 4-3 онҳо ғалаба карданд. соли гузаштам маҳз Истиқлолу Соро дар финал буданд, вале он финал бо пирӯзии комили дастаи Соро ҷамъбаст шуда буд. бо ҳисоби умумӣ 3-0 дар се финал дастаи Соро соли гузашта ғалаба карданд. ҳоло акнун ин сол Истиқлол пурқувваттар шудааст ва бояд барои унвони чемпионӣ талош дорад. фарқияти чӣ гуна имконият барои дастаи Истиқлол, фарқияти финали соли гузашта ва финали соли имсола дар он аст ки имсол доварон аз Қирғизистон даъват шуданд ва соли гузашта маҳз доварони тоҷик бозиро доварӣ карда буданд. идомаи ҳамлаи дастаи Соро вале боз ҳам бенатиҷа. ҳамла ва анҷом расид. Вали Шарипов андаке осеб гирифтааст. ҳисоб 2-1 ҳамоно ба фоидаи дастаи Истиқлол аст. бинандаи азиз, дақиқаи 8 наздик шуда истодааст. чигирини Пайравоидов ҳоло шояд дар фикри он набошанд ки нафари панҷум бояд истифода карда шавад. барвақт аст фикр мекунам. Александр Забирадзе барои мо шумо нишон дода мешавад. Воқеан ҳам
یک فعالیت پرثمری بازیگری هم داشته بود الکساندر سابیلاسه زمانی که در دسته‌های پالیگرن و اسپارتاک مسکو بازی میکرد. وایسی بوزینگر بعداً در دسته‌های امکا اوراس از شهر بوکوی آذربایجان و انصوری شهر الماتو و در تیم منتخب گرجستان هم زیاد از 65 بازی برگزار کرده است. تجربه بسیار خوب دارد. حتی در لیگ چمپیون‌های اروپا و فوتزال تجربه دارد. زمانی که دسته فوتزالی تیمیسی تیفلیس رو راهبری می‌کند. خب حالا فیروز باز محمدов در دروازه دسته سورو کمپانیا به میدان اومد و نختش خوشبختی سویف رو عوض کرد. و اینجا چی؟ اتفاقی افتاد. محمد شریفов و کامران علیف با هم برخورد داشتند و کامران علیف کارت زرد دارد. اینجا رقابت خیلی پرشدت بود. بله با پای بازیگری دسته سورو رسید کامران علیف. خب ضربه جریمه‌ای برای دسته سورو بیننده عزیز. ضربه فرستاده میشد ولی توپ به کامران علیف برمی‌گردد. حسین محمدزاده بود که این کار رو انجام داد. باز هم بازیگران تیم سورو ادامه حمله پرتاب خیلی بلند اینجا تو با بازیگر دسته استقلال نمیرسه. دلشاد سلامов پرتاب محسن محمدزاده هم خطا. نصرتشاه اسماعیلов و توپ بیرون کرده میشود از جانب محسن محمدزاده. توپ در اختیار بازیگران استقلال بکمورودov. نصرتشاه اسماعیلов بازیگزاری خوبی بازیگران استقلال. ضربه نصرتشاه ولی خوشوقت سویف بله خوشوقت سویف ضرر رو برمیگرداند. امکانیتی پاس دادن وجود داشت برای نصرتشاه اما این کار رو نکرد. میتونست با شوکت حلیمov پاس بده. بکمورودov رستم حمیدов ادامه حمله دسته استقلال ولی باز هم بی نتیجه. حمله اونها با پایان میرسد بیننده عزیز. اکنون توپ را برای بازیگران استقلال 3 مقابل 2 کامران علیف پس خطا از جانب کامران علیف. ادامه حمله دسته سورو کمپانیا فرصت برای آنها ضربه و چگونه امکانیت از دست می رود برای لیگنر ایرانی دسته سورو کمپانیا محسن محمدزاده. بهترین امکانیت گلزنی بود برای محسن محمدزاده بیننده عزیز.
خیلی بازیگزاری خوبی شاگردان پیرو واحدов باعث بر آن شد که یک حمله خوبی برای دسته سورو آغاز شود، اما به نتیجه. محمد رجابов برای بازیگران استقلال، رستم حمیدов و توپ از پای محسن محمدزاده از میدان بیرون می شود. محسن محمدزاده بیننده عزیز در گذشته در چمپیونات ایران از جمله در سوپرلیگ ایران در حیث دسته فوتزالی خب شرکت ملی نفر ایران FC کاپ بازی کرده است که یکی از تیم‌های خوبی فوتزال ایران هم هست. در خاطر بازیگران نمایان این تیم هم نام‌نویس است. یک کلوب فوتزالی کسبی است در جمهوری اسلامی ایران. محسن محمدزاده در این دسته بازی کرده است همراه با دیگر بازیگران نمایان فوتزالی این کشور. حالا ادامه حمله دسته استقلال ولی باز هم بی نتیجه. این دفعه خوشبختی سیف هم در لحظه خیلی حساس توانست خوب هنرنمایی کند و موفق شود. بسیار امکانیت خوب بود. аслиддин ҳабибуллоев, назиршо ризомов ду тана аз чеҳраҳои футболи кишвар ҳоло дар ин толор қарор доранд. назиршо ризомов албатта дар тамоми бозиҳо иштирок дорад, зеро фарзанди ӯ самандар ризомов дар ҳайти дастаи соро бозӣ мекунад, аммо бинобар сабаби карти зарди зиёд доштанаш дар бозии имрӯза иштирок надорад. вале асли ҳабибуллоевро бори аввал мебинем дар бозиҳои футзал. идрисёров بیرون کرده میشه. دقیقه 12 نزدیک شده است. خوشبختی سوی فامولو با میدان میبره. ادریسیوروف توپ در اختیار بازیگران دسته سورا، ضربه یوروف ولی تو از میدان بیرون میشه. حمله بازیگران دسته سورا به نتیجه اوت برای آنها و توپ هم با بازی در آورده شد از اوت. الان یک روزی دیف حتی بسیار خوبی او و اینجا قاعده بازی از جانب ادریسیوروف ویران کرده می شود. بیاید ببینیم با ضربه جریمه‌ای با اشتراک بازیگران دسته استقلال. بیننده عزیز شوکت حلیموف در نزد توپ پاس می‌دهد با فیروزبек مرادов توسط دروازه‌بان حمله آغاز می‌گردد. اعتماد دارند بازیگران دسته استقلال با دروازه‌بان خود که توسط او بیشتر حمله ها آغاز می‌شود. تورسونов پرتاب باز و هم با او ادامه حمله دسته استقلال رو می‌بینیم و توپ از نزد دروازه دسته سورو با بازی در آورده میشد. فیصلی سردارов از جای خود برمیخیزد. خیلی در اضطراب است کاپیتان دسته سورو که در بازی امروز هم اشتراک ندارد. نبودن او ما فکر می‌کنم که امروز احساس میشود خیلی زیاد، ولی با فرقیت یک گل بازیگران سورو خفا هستند از تیم استقلال. بعد واحدов تا حال بازیگر پنجم رو استفاده نخواهد کرد. این چیز در بازی گذشته بسیار تأثیری بد رسوند به دسته سورو کمپانی. محسن محمدزاده
идомаи ҳамлаи дастаи Истиқлол Рустам Ҳамидов, вале Хушвақт Исоев бисёр олӣ бозӣ мекунад барои бартараф кардани ҳамлаи дастаи Истиқлол. ҳунарнамояш бисёр олӣ буд. Хушвақт Исоевро зарбаи Шавкат Алимов ва боз ҳам бенатиҷа. Истиқлол бори дуюм дар таърихи худ дар чемпионати Тоҷикистон дар финал барои унвони чемпионӣ бозӣ мекунад. соли гузашта гуфтем бо ҳисоби калон онҳо шикаст буданд аз тими Соро. акнун имсол даста ҳоло ният дорад ки унвони чемпиониро ба даст дорад. Мусин Муҳаммадзода, Муҳаммад Герованд, зарбаи ӯ ва зарбаи Муҳаммад Герованд хато рафт. инҷо идомаи ҳамлаи дастаи Истиқлолро мебинем. 3 муқобили 2 фурсат ҳаст барои бозингарони Истиқлол ва тӯб аз паҳлӯи дарвоза берун мешавад. ва як ҳамлаи хуб ҳам бозингарони Соро метавонистанд анҷом диҳанд. идомаи ҳамлаи дастаи Истиқлол Насратчо Исмоилов, Насим Шарипов омодааст. خب اینجا شوکت علیموف ولو که سیو گرفت. محمد گیروند ادامه حمله دسته استقلال کامران علیف. اکنون کامران علیف نفری که پیشتر بود رحمان علی شریفوف بود است. کامران علیف، رحمان علی شریفوف. حالا فشار به دروازه‌بان دسته سورا و داور اشاره میکنه که بازی بازداشته شود. خوشبختی سویفالو با کمک تایبون نیاز دارد و یک روز دیگه واقعا هم قاعده بازی ویران کرده است. حمله دسته سورو کامپانیا و صداشته که دوام بوده یا خطا نکنم اینجا کدام خطیه و کسی خلال داد کرد جریان بازی رو اگر خطا نکنم. و بعد از چند ثانیه بازی ادامه خواهد کرد. خب تو در پای بازیگران دسته سورو کامپانیا است. ادریس یوروف، دلشاد سلاموف، خوشبخت ایسویف، سلاموف. اکنون تو با بازیگران استقلال میگیرن. نصرتشاه اسماعیلوف و قاعده بازی ویران کرده میشود. مخلصان دسته استقلال هم هستند اینجا بسیار دستگیری دارند و بازیگران رو به نزد خود میخواند. سرمربی دستم. خب ضربه جریمه‌ای اینجا چندمین قاعده ویران کنی بود؟ شاید ششمین قاعده ویران کنی بس برای استقلال یا نه؟ حالا بیاید میبینیم. بله دابل پنالتی برای دسته استقلال. بیننده عزیز
و بله ششمین خود ویرانکنی سورو کمپانیا بوده است که اینجا حالا ضربه 11 مترم ضربه اهنیختش 10 متره اجرا کرده می شود. اینجا تنها باید ضربه زده شود. فیروز باز محمدов اکنون به میدان میاد، دروازه‌بان دومی دسته سورو. حالا میبینیم ضربه رو کی رستم حمیدов اجرا میکنه. هر دسته که مراتب ششم قاعده بازی رو ویران میکند تا اون دو ضربه 10 متر جزا داده میشه. اکنون هر یک قاعده ویرانکنی سورو کمپانی همین گونه ضربه. رستم حمیدов ضربه و فیروز باز محمدов برمیگرداند ضربه رستم حمیدов رو و باز هم نفهمی میونی بازیگران این دفعه نسیم شریپov و رحمان علی شریپov و فیروز باز محمدov توانست ضربه رستم حمیدov رو برگرداند. اکنون با صفتی بازیگری پنجم ادریس یوروف با میدان میآید به نظرم. در دقیقه باقی مونده که زیاده از 4 دقیقه دیگر است تو انجامین دیدار. فیروز باز محمدov فولو با صفت یک قهرمان شد که از ضربه 10 متر توانست خیلی خوب راهنمایی کند و ضربه بازیگری دسته استقلال رستم حمیدov رو برگرداند. خب اوت و فایده بازیگران سورو. محسن محمدزاده، محمد شریپov، محسن محمدزاده میکنه زدن ضربه خوب را هم دارد و اینجا کمی کامران علیف فریقبالی کرد و وضعیت بسیار خطرناک بود برای دسته استقلال. چهار دقیقه دیگر باقی مانده است بیننده عزیز تا انجام بازی دسته های استقلال و سورو کمپانیا فینالی پنجم. ادامه حمله دسته سورو. محمد شریپov، محسن محمدزاده. ولی اینجا محسن محمدزاده خواست یک خود را ممکن دیگر کار کند یا فول به اصطلاح. رستم حمیدov پس به کنار شوکت حلیمov، رحمان علی شریپov، فیروزبek مرادov و بازیگزاری زودی بازیگران استقلال به نتیجه به انجام رسید. اکنون بازیگری پنجم در حیط دسته سورو به میدان میآید. این ادریس یوروف است بیننده عزیز. حساب 2-1 با فایده دسته استقلال و در صورت دریافت توپ برای سورو خیلی دشوار می شود اگر بازیگران استقلال توپ را دریافت کنند. برای همین هم 4 بازیگر استقلال در نزد دروازه خود دفاع میکنند. اینجا توپ رو میگیرند بازیگران استقلال. ضربه زده می شود اما خطا رفت این ضربه. بختیار سالیف، محمد گرانوند، ادریس یوروف، ضربه محسن محمدزاده و توپ بیرون می شود از میدان. سود بازیگران سورو بازی را از سری نو می گیرند، یعنی از اوت توپ بازی در آورده می شود. محمد گرانوند، بختیار سالیف، محمد یوروف شریپov و حالا اینجا ضربه با شوکت حلیمov رسید و دوباره ضربه اکنون 10 متره اجرا میکند با دسته
медиҳад ба нафи дастаи соро. биёед мебинем. Ту ба дасти Шавкат Ҳалимов расидааст. дар ҳолати такрор ин чиз баръало мушоҳида мешавад. гуфт ба баданам расид, аммо инҷо ту ба дасти Шавкат Ҳалимов расидааст ва ҳоло зарбаи 10 метра ба фоидаи дастаи соро. фоида вайронкуниҳо 6/6 ҳастанд. хуб, дақиқаи 8 наздик шуда истодааст. 2 дақиқаву 6 сонияи дигар боқӣ мондааст то поёни рақобат. Муҳсин Муҳаммадзода зарбаро иҷро мекунад ва дар муқобили капитани дастаи Истиқлол Фирӯзбек Муродов ҳамин гуна зарбаро чанд лаҳза пештар довар ба фоидаи Истиқлол ҳам дод, аммо Рустам Ҳамидов аз уҳдаи задани зарба баромада накард. ҳоло навбат ба дастаи соро. Муҳсин Муҳаммадзода бозингари рақами 18 омода мешавад барои задани зарба ва Фирӯз ҳақ дорад то ҳамин ҷо ба пеш барояд. ва довар ишора мекунад ки Фирӯз Бекмуродов дар рознаmoи Истиқлол ҳақ дорад то ҳамин хате ки ишора шудааст, яъне ҷое ки барои задани зарбаи 5 метр муайян шудааст, барояд. хуб, ҳоло мебинем ба зарбаи Муҳсин Муҳаммадзода. аз масофаи дур ҳаракат мекунад Муҳсин Муҳаммадзода ва зарбаи ӯ хато меравад. зарбаи бозингари рақами 18 дастаи соро хато рафт. ҳарчанд Фирӯз Бекмуродов каме қафотар рафт, дар назди дарвоза мавқеъ гирифт, аммо зарбаи Муҳсин Муҳаммадзода хато, хеле хато рафт. беҳтарин шонс буд барои дастаи соро компания. ҳоло тайм-аут мегирад Александр Забирадзе, сармураббии дастаи футзали Истиқлол. хуб, тайм-аутам ба анҷом расид. ҳарду мураббӣ ҳоло дастурҳои муфид доданд ба бозингарон Айрав Идов аз Соро ва Александр Забирадзе аз тими Истиқлол. таваҷҷӯҳ мекунем ба ҳамлаи дастаи Истиқлол. Муҳсин Муҳаммадзода тӯбро берун кард. расо 2 дақиқаи дигар боқӣ мондааст то поёни ин рақобат. хуб, Бекмуродов партоби баландиё туп дар майдон аст, аммо дар пои бозингарони дастаи Соро компания. Муҳсин Муҳаммадзода бозингари панҷумам ҳоло бояд ба майдон ояд дар рафи дастаи Соро. бале, Идрисёров ворди майдон мешавад. Ёров мавқеъ меҷӯяд. Идрис Ёров барои идома додани ҳамлаи дастаи Соро. Муҳаммад Герованд, Бахтиёр Солиев. ҳоло ҳайати дастаи Соро дигар иваз нашуда истодааст. бошад то дақиқаҳои баъдӣ ҳам ҳамин ҳаят дар майдон бошад. идомаи ҳамлаи дастаи Соро ва аут аст. ҳоло ба фоидаи тими Соро. Ёров, Бахтиёр Солиев, Идрис Ёров. 1 дақиқаи дигар бинандаи азиз. ҳоло мебинем ки дар хати дифоъ 1 дақиқаи дигар истодагарӣ мекунад бозингарони тими Истиқлол. ё на, зарба ва гол! ва бубинед чӣ гуна бозигузории олӣ. Муҳаммад Шарипов, капитани дастаи Соро компания, ҳисобро дар дақиқаи охири рақобат баробар мекунад. 2-2 ва тамоми мухлисон ӯро ба оғӯш мегиранд. воқеан ҳам зарбаи Муҳсин Муҳаммадзода ҷониби дарвоза шояд таваккалкорона буд, аммо омадани Муҳаммад Шарипов ин боис бар он шуд ки ҳисоби бозӣ дар ҳамин лаҳза баробар шавад. воқеан ҳам аҳсан бояд гуфт ба капитани дастаи Соро ки
خیلی حرکت درست انجام داد. فیروزبک مرادوف نتوانست توپ بگیرد و حتی یک دفاعگر استقلال هم مقابل محمد شریپوف خوب بازی کردن نتوانست. حساب 2-2. ثانیه های به شمار باقی مانده است. نفری پنجم کار داد با فایده دسته سورو. فیروزبک مرادوف ضربه بلندی توپ از میدان بیرون می شود. شروع آقای مخلصانی دسته سورو در میدان. ادامه حمله دسته سورو را میبینیم. ضربه دلشاد سلامов ولی بی نتیجه. چند ثانیه دیگر باقی مانده است. اگر وقتی اساسی هم با همین نتیجه 2-2 به پایان رسد، ما و شما را دو قسم دیگر 5 دقیقه در پیش است که من فکر میکنم اون هم میتواند حل کننده باشد در بازی امروزه. ضربه از مسافه دور و این ادریسیارov بود، اما ضربه خطا می‌رود. بکمورودوف، علیف، رحمانعلی شریپوف، نکروزیدیف خطا میکند سولو و ضربه از جانب بختیار سالیف و این ضربه هم خطا می‌رود. با تو بازیگران تیم استقلال ثانیه های خیلی کم باقی مانده است. بیننده عزیز، قریب بود کامران علیف خطا کند. نصرتشاه اسماعیلوف، رحمانعلی شریپوف، کامران علیف و از بختیار سالیف نگذشت و توپ را از میدان بیرون کرد. بختیار سالیف خیلی وقتی کم باقی مانده است. رحمانعلی شریپوف، فیروزبک مرادوف، باز هم رحمانعلی شریپوف ادامه حمله دسته استقلال و باز هم ضربه کنجی برای آنها. کامران علیف ضربه او باز هم به بازیگری دسته سورو برمیخورد. و ضربه کنجی را رحمانعلی شریپوف به بازی می‌دهد. خب بیاد متوجه میشویم. ضربه رحمانعلی شریپوف و گلشو گلدو باور نکردنی است. بیننده عزیز، چیکار میکند رحمانعلی شریپوف؟ از کجا گل میزند؟ دوستان ارجمند، این گل رو حتی در فوتبال بهترین، در لیگ بهترین انگلیس هم دیدن غیر امکان است، اما در سوپر لیگ فوتبال تاجیکستان این رو ما میبینیم. این چه گلی بود از جانب رحمانعلی شریپوف با تخلصی بابا، واقعا عالی بود. بیننده عزیز ببینید از کدام موقع او دروازه خوشوقت ایسایف را رخنه میکند. با بازی برمیگردن فوتبال بازان دسته استقلال، اونهایی که در لحظه آخرین، در 1 دقیقه آخر به دروازه خود گل سر دادند و امید خود را شاید کندند، اما نه، در میدان معلوم میشود که اونها خاراکتر خود را نشان دادند و توانستند باز هم از روی حساب پیش بروند. 3-2 تایم اوت گرفت الکساندر زبیرادزه و خیلی ثانیه های کم باقی مانده است. بیننده عزیز، اکنون میبینیم با این ثانیه هایی که باقی مانده است، ضربه نخست رحمانعلی شریپوف را برمیگردانند بازیگران تیم سورو. بعداً در ضربه دیگر او موفق می شود. خب وقت خیلی کم باقی مانده است. فیروزبک مرادوف توپ را داشته میگیرد، پرتابی بلندی و با کامران علیف و توپ از ادریسیارov از میدان بیرون می شود.
من فکر میکنم حالا نزدیک میشود استقلال با پیروزی. اوت. پرتاب راست با فیروزبک مرادov. ضربه فیروزبک مرادov و وقت به انجام میرسد. دوستان ارجمند، استقلال چمپیون نوی فوتزال کشور در سال 2023 و واقعا هم احسن گفت که استقلال نظر به سال گذشته امسال واقعا هم ارزنده تر بود برای عنوان چمپیونی و این چمپیونی و این موفقیت دسته استقلال با الکساندر زبیرادзе مربی گرجی این تیم تعلق دارد، زیرا او ماست یک دسته رقابت پذیر، یک تیم خیلی هم خوب رو آماده کرد و حالا خوشوقت استویف اشک می‌ریزد، زیرا ضربه آخرینی که از جانب بازیگر استقلال بود ماست با رسیش به دروازه‌بان وارد توری دروازه شد و الکساندر زبیرادзе را حالا تمام بازیگران استقلال بالا میبردارند، زیرا این مربی 47 ساله واقعا هم از بازیگرانی که چندان درخشش خوب نداشتند یک بازیگرانی کرد که اونها حالا در برابر فوتزال بازان تیم منتخب تاجیکستان برابر و ارزنده هنرنمایی میکنند. واقعا هم فینال موسم امسال فوتزال کشور در تاریخ ورزش کشور باقی خواهد ماند، زیرا 5 فینال با اشتراک دسته های سورا و استقلال و نهایت دسته استقلال در لحظه آخرین پیروزی رو به دست می‌آورد و حتی بازیگران استقلال اشک شادی می‌ریزند، باور نمی‌کردند که اونها موفق میشوند، ولی در همین بازی مقابل دسته سورا اونها توانستند پیروزی به دست آورند و همین طور موفق شوند و فکر می‌کنم ارزنده هم بودند، زیرا در بازی‌های اساسی، در فینال‌های اساسی غلبه به دست آوردن و مقابل سورا کمپانیا که چمپیون 4 کرته تاجیکستان است پیروزی به دست آوردن این کاری سهل و ساده نیست بیننده‌های عزیز و واقعا هم احسن میگیم هم دسته سورا به هم دسته استقلال که چگونه یک خاطرات خیلی بلند رو برای ما و شما، برای اون بیننده هایی که ما از 5 فینال چمپیونات تاجیکستان رو با فوتزال رو پیگیری کردند گذاشتند. واقعا هم خاطرات بسیار عالی بود، سر کرده از فینال یکم دوم که در همین میدان برگزار شد، دو فینال بعدی که در میدان دسته سورا کمپانیا صورت گرفت و فینال اخیر در میدان دسته استقلال که استقلالی ها در لحظه آخرین توسط گل رحمانعلی شریپوف با پیروزی نائل شدند و موفق گردیدند. واقعا هم این کار رو ماست رحمانعلی شریپوف انجام داد و پیروزی مهم استقلال را به دست آورد. اگر وقتی اساسی هم مساوی انجام یافت ما و شما را بیننده عزیز دو قسم دیگر در پیش بود، یعنی 5 دقیقه‌ای و اون وقت باز کی میدونست پیروزی نصیب کی میشود و آیا اونجا حساب باز تغییر میافت یا نه، این رو وقت نشان میداد. خب بیننده عزیز، حالا حسین شادیف هم با بالا برداشته میشود که در گذشته همچون سرمربی حالا یاردمچی الکساندر زبیرادзе فعالیت میکند. خب دسته فوتزال استقلال امسال چمپیون مملکت شد، چمپیون نوی فوتزال مملکت دسته فوتزال استقلال که خیلی دسته نو تاسیس است و اینک چند سالی اخیر است که عرض هستی میکند و اینم اگر خطا نکنم سال سوم یا چهارم و این هم البته با شرافت اون که دسته فوتبال استقلال در لیگ قهرمانان بازی کرد و البته یکی از سمت‌های اساسی اشتراک کردن یا یکی از رکن‌های اساسی اشتراک دسته ها در لیگ قهرمانان ها تشکیل دسته فوتزال هم بود که استقلال یک دسته فوتزال تشکیل کرد و با عنوان قهرمانی حتی در چمپیونات مملکت دست یافت. خوشوقت سیف رو باید آرام کنند، او آرام باشد. او واقعا هم اثبات کرد که یک دروازه‌بان بسیار خوب و حرفه‌ای است. ما بیننده ها اومد شاید دسته سورا کمپانیا از او کم باور داشتند، اما در 5 فینال خوشوقت استویف واقعا هم در سطح بلند هنرنمایی کرد و اثبات کرد که میتواند همچون دروازه‌بان اساسی در سورا کمپانیا باشد و حتی نامزد برای دعوت به تیم ملی فوتزال کشور هم هست. شده اون استوری بازیگران دسته فوتزال استقلال حد و کنار ندارد. بیننده عزیز، از فرصت استفاده برده اونها را هم تبریک میکنیم با این غلبه در فینال و پیشنهاد ما و شما میشد حالا گلچینی هر دو قسم رقابت دسته های استقلال و سورا کمپانیا یک بازی بسیار هم خوب و خاطرمون، هر دو دسته شانسی برابر داشتند چون یک فینال یک بازی بود، یعنی فینالی پنجم
و شانس هر دو دسته برابر هم گفته میشد. ولی در ثانیه‌های اخیر گل زده رحمان علی شریپوف باعث بران شد که تیم استقلال اولین بار چمپیون تاجیکستان اوید به فوتزال شود و آنها هم در فینال دسته پرقوتی سورو کمپانی را شکست دادند. خب گل هم در دقیقه دهم گل نخست حساب کرده شد و مؤلف آن بیننده عزیز ارسلانبек турсунов легионери қирғизистони дастаи истиқлол гардид. дар дақиқаи дҳум тавонист тӯбро ба дарини дарвозаи дастаи сору компания равон кунад ва бо иштибоҳи худи бозингари дастаи соро муҳсин муҳаммадзода тӯбро ба дарини дарвоза равон кард. баъдан як комбинатсияи бисёр зебо бо иштироки бозингарони дастаи соро боис барон шуд ки ҳисоб баробар шавад. муҳсин муҳаммадзода тӯбро ҷониби дарвоза равон кард ва бахтиёр солиев баъд аз он ки тӯб баргашт аз назди дарвоза ва дарини дарвозаи фирӯз бекмурод тӯбро равон кард ва ҳисоб дар қисми аввали рақобат 1-1 ба анҷом расид. ва дар қисми дуюм бошад бозингарони истиқлол ба бозӣ баргаштанд. як комбинатсия бисёр ҳам зебо бо голи задаи Шавкат Алимов анҷом шуда. ҳисоб 2-1 гардид. бубинед чӣ гуна шонс надошт дарвозабони дастаи соро хушвақт исоев барои баргардондани зарбаи Шавкат Алимов. баъд аз вайронкунӣ қоидаи шашум онҷо зарбаи 10 метра иҷро шуд аз дoni бозингари истиқлол ки дарвозабон баргардонид ва ҳамин гуна ҳолат ба дастаи соро ҳам буд ки он аз паҳлӯи дарвоза берун шуд. ва баъдан дар 1 дақиқаи боқимонда то анҷоми рақобат бозингарони соро ҳисобро баробар карданд. паси муҳсин муҳаммадзода ки дуюмин паси головари ӯ дар бозии имрӯз аст бо голи муҳаммад шарипов капитани даста ба анҷом расид ва бисёриҳо гумон карданд ки ҳамин дар бозӣ ба анҷом мерасад бо натиҷаи мусовӣ дар вақти асосӣ. вале ҳамин лаҳзае ки худи раҳмоналӣ шарипов ба миён овард голи сеюми дастаи истиқлолро овард дар агар хато накунам 15 сония мондан то анҷоми вақти асосии рақобат ва ҳамин тавр истиқлол бо шарофати ҳамин голи зебо пирӯзии муҳими худро дар муқобили сору компания ба даст овард ва раҳмоналӣ шарипов тавонист муваффақ шавад. ҳисоб бинандаи азиз 3-2 ба фоидаи дастаи истиқлол ҷамъбаст шуд ва бозингарони ин даста ҳайати ин даста аввалин бор чемпиони мамлакат шуданд оид ба футзал. хуб ҳоло маросими супоридани медали чемпионӣ, медали тилло ва ҳамчунин хуб ҷоми чемпионӣ ба дастаи истиқлол баргузор мешавад ва маълум аст ки дар майдон мухлисони кам боқӣ монданд ва ҳоло аллакай дар худи ҷом ҳам фикр мекунам исми дастаи истиқлол навишта мешавад. истиқлол 2023 ва чемпиони мавсими имсола аниқтараш. хуб ҳоло албатта дар маросими супоридани медалҳо ҷом намояндаҳои федератсияи футболи кишвар иштирок хоҳанд кард, аз ҷумла ноиби президенти федератсияи футболи тоҷикистон дилшод ҷуразода ва ҳамчунин масъулони футзали кишвар. ва бовар дорем ки боз мавсими оянда чемпионати мамлакат, чемпионати суперлигаи кишвар дар сатҳи баланд баргузор мешавад. мо умед дорем ки дастаҳои рақобатпазир бисёртар шаванд дар чемпионати мамлакат. на танҳо сорову истиқлол бояд бошанд, боз мисли ин дастаҳо ду-се тими дигар ҳам пайдо шаванд. он замон мусобиқаи қаҳрамонии футзали мо ҳам дар сатҳи баланд баргузор мешавад ва ба ин васила футзал ҳам дар тоҷикистон боз зиёд рушд мекунад ва ба натиҷаҳои баланд мерасем. албатта ба орзуву армонҳои хеш ки дастаи футзали мо ҳам бори ҳадди ақал як бор ба ҷоми ҷаҳонии футзал ҳамроҳ хоҳад гирад ё масалан дар ҷоми осиё муваффақ шавад, ҷоизадор шавад, чун ҳоло ба ин чиз қодир ҳастанд футболбозони кишвар, мураббиён, масъулин ва ин чиз аз эҳтимол дур нест ва мо албатта ба ояндаи нек умед дорем ки дастаҳои мо чунин натиҷаҳоро нишон медиҳад. ва имрӯз гуфтем хурду калон ба ин толор омаданд, кӯҳи олимпии шаҳри душанбе ва ин бозиро аз наздик диданд. онҳое ки омада натавонистанд тавассути шабакаи варзиш мустақиман бозиро тамошо карданд ва мо албатта бевосита аҳсан мегӯем ба ҳайати доварон аз ҷумҳурии қирғизистон ки маҳз 5 финалро доварӣ карданд ва имрӯз ҳам албатта доварон як нақши бисёр муҳим доштанд дар баргузор кардани
бозӣ дар сатҳи баланд. خب حالا اکنون تقدیم مدال ها، جام ها و بازیگران دسته استقلال هم صورت میگیرد و حالا متوجه خواهیم شد و جریان محض سپاریدن جایزه و همچنین راهبری دسته فوتسالی سولو کمپانی هم امروز در تالار قرار دارند. یعنی واقعا هم یک بازی خیلی بلند در سطح بلند برگزار شد و چنگیز مصطفیف و الدیار کلدیبکوف دو دوباره قرقیزستانی و همچنین دو دوباره تاجیک الکین مدیبویف و کامران خیرلوزاده تحفه های مخصوص از جانب فدراسیای فوتبال تاجیکستان قدردانی کرده می شود با هیئت داوران و واقعا هم احسن باید گفت با هیئت داوران که خیلی داوری خوب در سطح بلند انجام دادن و بازی رو باز هم جالب و جذاب‌تر هم گرداندند. خب البته داوران ما هم هستند ولی برای باز هم در سطح بلند برای جذابیت بیشتر کسب کردن دعوت داوران خارجی هم من فکر میکنم بسیار خوب و سری وقتی هم بود و ما باور داریم که داوران ما هم در آینده در مسابقه قهرمانی آسیا در مسابقه قهرمانی جهان اوید با فوتزال فعالیت میکنند و شرف کشور ما را نمایندگی میکنند در مسابقه سطح بلند. خب حالا بعد از سپاریدن جایزه ها با هیئت داوران و مراسم عکسگیری با آنها همچنین تقدیم جایزه ها و دسته غالب برگزار می شود. من فکر میکنم این ساعت و این لحظه ها یک حالتی بسیار نچندان خوب هم دارند هیئت دسته سورا ولی سورا چمپیون چهارکارته تاجیکستان است. اونها الکی 4 مرتبه شاهد پیروزی چشیدن. سال گذشته هم در همین میدان اونها دسته استقلال مغلوب کردند و این سال باشد استقلال توانست دسته سورا رو مغلوب کند و عنوان چمپیونی رو در سوپرلیگ فوتسال کشور به دست دارد. خب حالا بیننده عزیز با دروازه‌بان دسته استقلال فیروزبک مرادов جایزه بهترین بازیگر تقدیم کرده می شود. کاپیتانی دسته استقلال واقعا هم بهترین بود در بازی‌های فینالی و هنری او رو ما الکی بارها دیدیم ولی باز هم باری دیگر اثبات کرد که او بهترین است و بهوده دروازه‌بان رقم 1 دسته منتخب فوتسال کشور هم نیست. بیننده عزیز خب همین حالا اکنون جایزه نوبتی داده می شود و محسن محمدزاده فکر میکنم از روی شماره گل ها بهترین در موسم امسالی چمپیونات مملکت بود. اوید با فوتزال بازیگر دسته سورا و جایزه نصیب او گردید. خب رحمان علی شریفов حالا جایزه بهترین دفاعگر را صاحب شد یا گل زیبا رو حالا برای ما معلوم نیست. به هر صورت در میدان اعلام میکنند این چیز رو اما برای ما نوروشن باقی میماند. به هر صورت تبریک میکنیم رحمان علی شریفov رو با این جایزه که در فینال گل بسیار حساس و تاریخی رو با
нафи дастаи Истиқлол ба ҳадаф расонид. خب حالا بیننده عزیز با هیئت بازیگران دسته استقلال جایزه ها تقدیم کرده می شود. انیخترش مدال ها و همچنین جام چمپیونی و از فرصت استفاده برده بیننده عزیز استقلال رو با این دستاورد با چمپیونی در چمپیونات تاجیکستان با فوتبال تبریک میکنیم و این باری اول است و باور داریم که استقلال باز هم در همین ساعت بازی‌های خود رو به راه میماند و باز سال آینده حتما در لیگ قهرمان‌های آسیا با فوتبال کشور ما رو معرفی خواهد کرد با صفت چمپیون تاجیکستان در سوپرلیگ در سال 2023. حالا جام چمپیونی با کاپیتان دسته رستم حمیدوف تقدیم کرده می شود و خرسندی بازیگران دسته استقلال اکنون حد و کنار ندارد. و ما باشیم بیننده عزیز گزارش مستقیم خود رو از مجمع کاخ المپیک شهر دوشنبه از بازی پنجم فینالی سوپرلیگ تاجیکستان بین دسته‌های استقلال و سارو کمپانیا به انجام رسانیم. با خود مرزادا بودم که بازی رو برای شما شریک کردم با جمع همکارانمون گروه تکنیکی شبکه ورزش که برای مستقیم نشان دادن این بازی دوام چند روز و امیخترش 5 فینال برای ما و شما زحمت کشیدن. تو گزارش‌های نباتی صحتمند و پیروز باشید. خیر.